السلام علیکم، میں محمد اختر، تساں دیکھدے پئے یوٹیوب چینل ٹریکٹر چک دا آغاز۔ تو بسم اللہ، انجام خدا جانے، جتھے پیر اتھے خیر، وسدے رہو، ہسدے رہو۔ تہاڈا بھرا تہاڈے واسطے ٹریکٹر گھن کے آ گیا ہے، 2006 ماڈل، 85 ایچ پی، 85 ایچ پی پاور والی گڈی ہے، بہت صاف تے ستھرا ہے۔ ایہہ ٹریکٹر بڑے شوق نال بندے گھندے ہن تے بڑے چنگے ٹریکٹر ہن۔ ٹائر دیکھ، بیک سائیڈ چیک کریسو۔ باقی ترے کنائی رم چیک کریسو، ایہہ تہاکوں سمجھ آندی پئی، ٹائر دیکھ گھنو۔ ایہہ سائیڈ چیک کریسو، اگلے سائیڈ ٹائر دیکھسو، بیٹری سیلف سٹارٹ ہوسی۔ باقی ایہہ کنڈیشن تہاڈے سامنے، صاف تے ستھرا ٹریکٹر دیکھدے پئے ہو۔ چینل کوں جلدی سبسکرائب کیتی ہو، لائک کیتی ہو، شیئر کیتی ہو، فیس بک پیج نوں فالو شالو کیتی ہو۔ باقی دیکھو ٹریکٹر، ایہہ کنڈیشن تہاڈے سامنے، 85 ایچ پاور، 2006 ماڈل، رم چیک کریسو، کنڈیشن دیکھدے آسو، ٹریکٹر جیویں تہاکوں نظر آندا پیا انجا رہسی۔ کنڈیشن تہاڈے سامنے، لک تہاڈے سامنے، ٹریکٹر بالکل چنگے۔ اگلے ٹائر چیک کریسو، اگلے رم چیک کریسو، ٹریکٹر بڑا چنگا، صاف تے ستھرا، کنڈیشن اچھی دے وچ ہے۔ ایہہ تہاڈے سامنے رم، ٹائر، ہر چیز تہاڈے سامنے آ گئی کنڈیشن دے وچ۔ ٹریکٹر چیک کرو تسلی نال۔ باقی چیک کر سکدے ہو، کنڈیشن تہاڈے سامنے، 2006 ماڈل، 85 پاور۔ تلے رنگ چیک کرو، اتے رنگ چیک کرو، بہترین، بہترین ٹریکٹر، صاف تے ستھرا۔ ایہہ 85 پاور، 640 ہے، 640، 85 پاور۔ اس نوں 640 وی آہدے ہیں، الغازی 640، وڈا الغازی وی آہدے ہیں۔ باقی 640 ٹریکٹر ایہہ فار سیل ہے۔ تہاکوں سمجھ لگ گئی اس ٹریکٹر دی، جیہڑے بھائی رکھن والے۔ ایہہ بیک سائیڈ چیک کریسو، کنڈیشن دیکھسو۔ تہانوں ایہہ 85 پاور بیک سائیڈ دے طریقہ کار تساں دیکھ سکدے وے۔ باقی ایہہ گیئر بکسے والی جگہ دیکھسو۔ باقی ٹریکٹر ہر قسم دا تہاکوں دکھایا ویسی۔ تصویراں دے وچ دکھیندے پئے، ایہہ دیکھ سکدے ہو تہاڈے سامنے بیک جالی وغیرہ، اندر لائٹاں والا ٹریکٹر ہے۔ 85 پاور، اندر لائٹ والا، فیئٹ وی ہے، الغازی وی اس نوں سڈیندے ہیں۔ باقی ٹریکٹر فار سیل ہے، جس بھائی نوں پاس ہے رابطہ کرے، آ سنگے۔ قیمت دی گل کراں تے قیمت تے تہانوں سارے لوکیشن تہانوں پتہ، ضلع بھکر، علاقہ نواں جنڈا والا، اس دے ارد گرد وچ کھلا ہے۔ باقی اگلے ٹائر رم چیک تہاں کر کے دینا کہ کنڈیشن تہاں ساری دیکھ دی۔ باقی تہاکوں اگلے ٹائر چیک کر کے پچھلے رم ہک وار دوبارہ چیک کرا دینے۔ ایہہ ہن پچھلے رم، ترے کڑاں دی رم ہن، ترے کڑاں دے وچ اگوں جالی وغیرہ تہاں دیکھ دی۔ قیمت دی گل کراں تے قیمت دی ٹریکٹر بالکل مناسب ہے۔ قیمت مالک تقریباً 19 لکھ ڈیمانڈ ہے، 18.5 لکھ دا بنسی۔ 19 لکھ ڈیمانڈ ہے، 18.5 دے ہیر پھیر بن ویسی۔ باقی کنڈیشن تہاڈے سامنے آ گئی، ٹریکٹر دی ٹائمنگ وغیرہ توں دیکھ گھدی، ہر چیز تہاڈے سامنے، کنڈیشن تہاڈے سامنے۔ تے باقی نمبر دے دینا، نمبر تے رابطہ کریسو، آ ویسو۔ باقی ٹریکٹر توں سارا دیکھ گھدا ہے، تے ایہہ نمبر تے رابطہ کر کے آ سکدے وے۔ اللہ حافظ۔